رحبوا معايا بآخر متسابق معانا لليلة وهو رقم 38 شيخ ولد الدني.
عشيتنا شيخ. شحالك؟ اش طاري بيك؟ اش مواس؟ بارك الله ان شاء الله. شيخ، اش محضرنا بهذه المرحله الجايه؟ اولا مبروك لك بالتاهل. شكرا، الله يبارك فيك. والله ما نعرفه، هذا ما يبرمج، هذا اللي فتحته في تمرين يخلق، ما يعرف حد قاع نهايته شنو. ان شاء الله بعد اللي يعود في ذاك اللي تدور انتم واللي تبقوا مناكم. شكرا. لنستمع الى اراء لجنه التحكيم. شيخ، انا لا نقول الا قلت في المره الفايته، لان مقام لك حال هو مقامي المفضل، او قلت ما يجي قال البيت قلت فيه زين، حتى ما فيه رد ما يزين من الاخرى، والشور شور زمني اصيل، والشعرت فيه حتى حظ سعيد. شكرا جزيلا. السلام عليكم. عليكم السلام ورحبا. انا كنت مشرك لك ندور نعرفك، انك ديك المره الفايته كانك باط جبرت شويه من الشانس والله شي، وظهر لي باط انك ما هباس، ذاك ما كان شانس ابارامون سي توا ميم وغيست توا ميم. و لا بروشين فوا ان شاء الله جيسبر كو تو سرا توا ميم و توف بون شانس. سيتي بيان، سيتي بيان فرانشمون اكسيلون. ميرسي سيور، ميرسي. شيخ شحالك؟ مرحبا بك. لاباس؟ مرحبا بك. حس زين، تي ميتريز لا سين، اون دري كي تي ان شيف دوركستر كوا، افيك تي جيست تي عريتي لا ميوزيك و عدل دي فارياسيون. بون شانس. سافا شيخ؟ سافا سافا. كومون فاتو؟ مرحبا. ايكوت موا Je suis très curieux de voir comment tu joues avec le micro, tu balances le micro d'une main à une autre et tout ça en suivant le rythme. Et c'est très dynamique, c'est agréable à voir. Et on sent que tu es vraiment dans ta musique. C'est bien. Par rapport au rythme, j'ai pas très bien compris au début. Est-ce que la musique qu'il y avait fait partie de ta prestation, ou est-ce que ta prestation a commencé au moment où la guitare est rentrée? Et là, j'ai pas trop bien saisi. Je pense que si le début faisait partie, il faudrait bien travailler l'enchaînement, à mon avis. Merci. Si ça fait pas partie, bon, ben, c'est bien. Merci. Sinon, merci. Au niveau de la voix, ben, il n'y a rien à dire. Tu as une belle présence de voix et c'est super. On sent le griot, vraiment le griot qui chante. Ça fait plaisir. Et tu as aussi un grand atout, c'est que tu regardes le public à chaque fois et puis tu souris et tu envoies même des bisous au public. C'est super, bravo, c'est génial. Merci, merci, shukran. Shukran li lajnati tahkim, shukran li mutasabiq raqm 38 Cheikh Weldandani. مشاهدي الكرام، للتصويت لهذا المتسابق ما عليكم الا بارسال رقم 38 الى 1686 ماتيل 1280 شينغيتيل. اي فوالا مدامز ومسيو، نو زالون ريسيفوار Un jeune poète, il est nommé le poète de la jeunesse. Et bien sûr, il s'appelle Mohamed.